السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مراگش وشی سوب من مہلکہ بلوچ دل جولانکیاں چہ شمارا سجیناں وش اتک کناں۔ امید کناں کہ شمے سوب بندات چہ وشیاں چہ بیتا و دعا کناں کہ اللہ پاک ہمیشہ شمے سوب بندات وشیاں چہ بکن۔ اور ہمیشہ ہرچی خواہش چیز من چارگی آئی دل تو خواہشی ہستی کہ انی مطلب سوبے سرا جب پاد کئی ما ہمیشہ سوچی کہ کاش چوش بہ بیتیں، کاش، اے جو کاشی مئے زندگی توکا، کاشانی بلوچی چی گوشن، مطلب، انچو بیت، مطلب یک کاش گوشنتی، ما وہ کاش ایش کتا۔ اے جو خواہش، اے جو حسرتی مئے دل توکا، اے حسرت ہمیشہ مارا پشتا چکی۔ گلی چاروکا یاد بدارے۔ زندگی ہمیشہ سے، انسانی زندگی سے پارٹ با، ماضی، حال اور مستقبل۔ ماضی انچین یک، مطلب، مئے جرنی ہے، یک یا انچین سفر یا سفر گوستا، یک روڈ ہے۔ زندگی یک سفر ہے، زندگی یک روڈ یا روڈ انچی ما روگی۔ ماضی ہمچی کہ پشتے یک راہے کہ گوستا، آئی اڑ و جنجال، آئی مسئلہ و جیڑہ، آ وشی، آ وتی، آ ادے ہمسفر، ہمسفر بھی انچوشاں کہ دائرے بری زندگی سفر جب دیما بڑان بھی ہمسفر کم بیان باں۔ اور ہما کس کہ باز شمے کلوز بھی آ بھی شمارا چی دیر بھی زندگی ہمشی نامے۔ تو جو ماضی ہے، بعض اوقات ما ماضی اڑ و جنجالانی توکا وتی زندگی گوازینی۔ زندگی بھر مارا ہمے چیز بھی کہ کاش ایشی مارا دھوکہ مہ داتیں، کاش ایشی مارا دھکا مہ داتیں، ایشی یا چوشی حرکت کو مئے گما۔ اور یقین بدارے ہما کس کہ ماضی توکا زندگی آ کدی خوش نہیں۔ آئی ء ٹینشنانی ٹینشن ء زیرگی عادت بی، پرچا کہ آ وتی گوستگی چیزا بیال نہ کنگی۔ انسان وتی دماغ ء انچو کنٹرول بکن، ہمیشہ میں دماغی کنٹرول نام ہمے برا گراں کہ دماغ ء کنٹرول کنگی اصل حقیقت اور اصل زندگی۔ تو انسان وتی سوچ سرا انچو کنٹرول بکن کہ اگر یک سیکنڈ توکا ہی یک چیزے گوست، بس گوست۔ ایگنور بکنے تا، نظر انداز بکنے تا۔ اور ہمیں انسان سجن چہ مزنی کوالٹی ہیں کہ آئی دیمروی واسطہ، آئی وشی واسطہ، آئی زند گوازینگے یک خوبصورت تاثیر واسطہ آئی را باز کافی۔ اچھا، تو ما گوشگا طلاتے کس جو ماضی توکا سفر کنگا یا، آ وتی حالاں چہ بے حالاں۔ انگت تک ما غم و درد توکا ہیں کہ فلانی چوش بیتا، فلانی چوش بیتا، فلانی شتا دنیا چی، اللہ پاک جنت نصیب کر چی، ہرچی وتی وتی آئی دنیا چی شتگا۔ فلانی یا منارا چوش دھوکہ داتا، اچھا، ما ہمیشہ ماضی نیگیٹو چیزا یاد کنی، بلے جو وشی ماضی گوستا، آ ما صرف ہما وہدا یاد کنی، ہما وہدا کہ ما نندگی یک گیدرنگ نند و نیادی کنی، اچانک کسی ما یک خبری کو تو ما گوشیں، او فلان چوش بیتگی، چوش بیتگی، چوش بیتگی، تو چونی وشی فیل بی۔ تو ما ہمیشہ ماضی اڑ و جنجال یاد کنی اور ماضی اڑ و جنجال وجہ انچی ما وتی زندگی حال انچی بے حال بی۔ پدا یک مردمی کہتے جو مستقبل ہے تو زندگی گوازینی، نہ کہ وت گوازینی، بلے وتی چکانا ہم مجبور کن کہ آ وتی مستقبل بارے ابو سوچاں۔ مستقبل یک انچی چیزے کہ آئی گارنٹی نیستی کہ آ کہتے یا نہ۔ اصل زندگی یک انچی چیزے کہ آئی گارنٹی نہیں۔ ہر چیز گارنٹی وارنٹی ہچ بھی نیستی۔ وارنٹی کہ ہمشی ریپیئر کرے چلا میں وارنٹی ہستی، میں گارنٹی بالکل نیستی۔ تو یک ہر چیز کہ گارنٹی نیستی، آ چیز بارے سوچ کے چیز ضرورت ہے۔ منا کدی بھی اے منا سرپد من نہ بیتگا من کہ ما وت گوشی کہ ما نزانی کہ یک ساعتے رند مئے گما چی بی، ما وت گوشی یک ساعتے رند بلکنا مئے موت کہتی، بلکنا ما زندگ بی، بلکنا ما زندگی گوازینگی۔ اصل میں یہ جو بلکنا ہی، ایشی سرا مئے زندگی گوزگی۔ او ایشی سرا زندگی گوازینگی باوجود، اے سجنی سرپدی بیگے باوجود ما وتی مستقبل بارے پریشانی۔ مئے باندات جو انگت تک نیاتکا، مئے باندات جو انگت تک ما نزانی، مئے چکانی باندات جو آیانا ما نزانی۔ اللہ پاک قرآن شریف ء توکا گوشی کہ پیدا کت کہ ہرچ مردم کفالت جو ذمہ داری ہیں، آ رب پاک سری۔ جب ما یک قرآن سرا ایمان ایر کنی تو مارا یہ ابرے سرا الما ایمان ایر کنگ لوٹی کہ واقعی ما جو چک ودی کتگا، جو چک مارا انچی مئے اولاد، آ صرف دنیاوی یک زند واسطہ مئے اولاد آ۔ ما یعنی ہمسفرے صرف اور صرف آیانی رودینگے واسطہ، پرورش کنگے واسطہ۔ ابید چہ ایشی ء مارا آئی ما ہچ سروکار نی، آ بزاناں، آیانی رب بزاناں، آیانی زندگی، آیانی موت، آیانی کفالت، آیانی روزی، آئی رب ء آئی ء داتا، اے دنیا ء توکا راہ داتا۔ بعض اوقات مات پت وتی چکاں نوانیناں، بلے ہمے چک مزن بی، یک باز بلائیں نامی گرامی مردمے جوڑ بی۔ اور انچو بازیں مردمانی زندے توکا، بازیں بلکہ تقریباً مردمانی زندے توکا انچو بیتا۔ بعض اوقات مات پت وتی چکانا مزنیں مزنیں اسکولا وانینا، بلے کہ آ مزن بی، آ یک عامیں کلرکے جوڑ بی، عامیں آئی نوکری بی، عام اماؤنٹ آئی ءَ ملی، آئی کوئی بھی انچیں کار، ہرچ انسان نصیبے اور ہرچ انسان وتی ذہنیتے۔ تو اڑ و جنجال ہمشی کہ ما وتی مستقبل واسطہ جہد کنگئے، جہد کنگئے، انچو جہد کنگئے کہ ما وتی حالاں چی بے حالیں۔ اور یک عمرے کئیت کہ آ عمر جو مئے ورنائی گوزی، جو یک مارا طاقت اللہ پاک داتا کہ جی توکا گوزی، اور آ عمر ءَ ما پجی کہ آ عمر ءَ ما پدا یک کسانی چکی، کسانی ننوے جوڑ بی، محتاج بی، آ عمر تک مئے زندگی مئے دیما بالکل بی، بلے مئے زندگی کوئی بھی، مطلب مئے زندگی محتاجی زندگی بی۔ گڑا مارا افسوس بی کہ کاش ما ہم وتی عمر ءِ توکا یک شریں زندگی بگوازینتیں۔ بلے کہ اے جو سیمی کیٹیگری ءِ مردماں جو حال ءِ توکا خوش آں، یاد بدارے، ہرچ حالا خوش آں، ہرچی کہ حال ءِ توکا وتی وش بی، یک کسانیں لوئی، مطلب یک دپاری نگنے بی وارتے، لاپ سیر بیت، آئی ءَ سکون وابے ملے، آئی ءَ خوشی ملیت، آئی ءَ کپے چائے وا، آئی ءَ سکون ملے، تسکین ملے۔ اے جو حال ءِ توکا زندگ بیگ ءِ مردماں، اے جو ماضی ءَ را بے حال بیتگاں اور مستقبل ءِ بارے ءَ سوچ ہی نہ کناں اور ہمودا زندگی گوازینگ ءَ کہ ہما ساعتا زندگاں، اے مردماں چی شرتریں مردم دنیا ءِ توکا نیستی۔ اے مردماں چی سوبمند ترین مردم دنیا ءِ توکا نیستی۔ اور اللہ پاک ءَ را پسندیدہ مردم، اللہ پاک ءِ جو پسندیدہ شخصیتاں، آ ہمے شخصیتاں۔ پرچا کہ اے مردم ءَ را باز، باز، باز موکل ملی شکر گزاری کنگے۔ اے ہما مردماں گولی چاروکاں کہ اشانی زیادہ تر خواہش نیستی۔ اے زندگی ءَ را صرف زندگی حد تک گوازینگا یاں، بے شک اے کمائنگا یاں، اے نوکری کنگا یاں، اے بزنس کنگا یاں، ایشانی توکا بازیں انچیں آیانا اللہ پاکا عہدہ داتا، بلے اے انچیں کیٹیگری مردماں کہ آیانی کرا سجی چیز استی، بلے انگا ہم آ وتی زندہ یکدم عام طریقہ انچی جو عام مردم ہما طریقہ انچی گوازینا، ایشانا زیادہ فکر نیستی، ایشانا کسی ءِ زیادہ کسی چی ابر کنگی، چون ابر کنگی، اے فکر نیستی، پرچا کہ قدرت ایشانی گما، ایشانی دماغ ریلیکس ایر کنگا قدرت باز بلے دستے بی، پرچا کہ قدرت را آ مردم کہ حال توکا زند گوازینی، حقیقتاً آ قدرت ءِ توکا زند گوازینی۔ اگر ما مثال بدیاں یک جانورے، یک پرندے، یک جانورے یا ماراں چی ابید چہ دنیا ءِ ہرچ مخلوق ءَ، آ وتی باندات ءِ واسطہ کدی بھی ورگ و وردن ایر نہ کناں۔ آ ہما ٹیم بھی کہ شودیاں، ہما ٹیم بھی یہ چیزاں وراں، ہما ٹیم بھی وپساں، ہما ٹیم بھی پاد کیاں، پدا پاد کیاں رواں وتی روزیا شواز کناں۔ من کدی کدی سوچاں کہ انسان اشرف المخلوقات اللہ پاک ءَ جوڑ کتا، اللہ پاک ءَ بلائیں عہدہ داتا، اللہ پاک ءَ اے دنیا، مطلب قرآن شریف ءِ توکا لکھتا کہ من دنیا ءِ واسطہ بادشاہی جوڑ کنگیا، بانی جوڑ کنگیا، دنیا ءِ سرپرست جوڑ کنگیا۔ حضرت آدم علیہ السلام ءِ کہ نام گپتی اللہ پاک ءَ، تو آئی ءَ ہمیں بھی، فرشتہ ءَ ہمیں بھی شون دا کہ ما دنیا ءِ سرپرست، مطلب دنیا ءِ یک بانی جوڑ کنگیا۔ بلے شمار کدی حیرت نہ بی کہ اے دنیا ءِ بانی، اے دنیا ءِ مالک، اے دنیا ءِ سرپرست جو اللہ پاک ءَ جوڑ کتا، اے دنیا ءِ رکھوالا گوشنتی کہ دنیا ءِ جو ذمہ داری، اے باز بلیں ریسپانسبلٹی جو انسان ءِ سر داتا، شمارا کدی مارشت بی کہ سجی مخلوق جو مئے مارا چی کم ترا، آیاں چی صرف ما یک مخلوقے جو دنیا ءِ مفتا زندگ بیت نہ کنیں، مفتا ساہ زرت نہ کنیں، مفتا آپ وارت نہ کنیں۔ مطلب، مئے زندگی صرف اور صرف زرانی گما جوڑتا، پرچا کہ من وت جوڑینتا۔ انسان انچی جلد بازی، اللہ پاک قرآن شریف ءِ توکا گوشی کہ انسان باز جلد بازی۔ انسان انچی جلد بازی کہ جلد بازی تچگے توکا انسان قدرتاں چی آستے آستے، وقفاً پہ وقفاً، روچ بہ روچ دیر بیان بیتا۔ آئی وتی بالکل انوینشن بیتگاں، آئی وتی ایجادات بیتگاں، اور اے شریں ہبرے اللہ پاک ءَ آئی ءَ را سوچ سرپدی داتا، بلے آ وتی ایجادات ما انچو مشغول بیتا کہ آ قدرتاں چی دیر بیتا۔ سجناں چی مزنیں ہبر تو ما کدی کدی سوچا کہ انسان ءَ اے پیسہ چی ایجاد کو، اے پیسہ ءِ نام، زر ءِ نام مہ بیتیں تو شاید، شاید، شاید دنیا ءِ توکا ما بھی جنگانی پیما کجا ہم وتی کدو جوڑ کتگا، جانورانی پیما کجا ہم وپتگے تی، پرندانی پیما کجا ملکا مارا سفر کنگی بیتی، ما مفتا بغیر ویزا، بغیر پاسپورٹ سفر کتگا۔ بلے چی کہ مئے واسطہ باؤنڈریز ہم ضروری ہے، پرچا کہ ما شعور ایر کنیں، ما یک دومی ہے، اور ما اگر بچاری کہ اگر جانوران توکا بھی کمیونٹیز ہستاں اور یک کمیونٹی جانور دومی کمیونٹی تو پتری انا، تو ما ہم انچوشی، بلے مئے دائرہ بازاں، مئے یک دومی انچی دیر بازیں۔ مرچی اگر باندا بچاری وتی لوگ والا انچی بھی ما بازی۔ خیر پدات مئے زندگی گوازینگ کے طور طریقے سرا تو زندگی حال نامے۔ ہرچی کہ حال ء وتی روچ ء گوازینی، آئی ء یک ٹائمے ورگ وا آئی زندگی ہمشی۔ آئی ء یک گلاسے آپ ء وجہ بیر تنگت آئی زندگی ہمشی۔ آ جب ڈنا شو آئی ء یک کارے بیتا پدا ات لوگا آئی زندگی ہمشی۔ آئی ء زندگی ماضی یا مستقبل نہیں۔ اور ہمیں مردماں کہ زندگی توکا کامیاب و سوبمند و شکر گزاری مردماں، و ہمیں مردماں جو آئے نا اللہ پاک باز وتی نزدیکی داری، مطلب وتی دوست داری۔ مارا اللہ پاک درس داں کہ ہرچی ہمیں حالی، ہما حالا کہ اللہ پاک شمارا رزق دا، روزی دا، اللہ پاک شکر گزار بکنے۔ وپسک، پادگ، نندگے توکا اللہ پاک شکر گزار بکنے۔ اور ادا تک کہ اللہ پاک جو جتا جتائیں چیز ایر کتگی، جیسے روچگ ایر کتگی، نماز ایر کتگی اور عبادت ایر کتگی، اے سجین مئے وتی فطرت ء، وتی شخصیت ء ٹریننگ کنگ ء واسطہ ایر کتگی۔ اگاں بچارے اللہ پاک ء واسطہ فرشتہ، اللہ پاک ء عبادت ء فرشتہ شپ روچ کناں، یہ انسان ء عبادتانی ضرورت نہیں، مئے قربانی ء ضرورت نہیں، مئے زر و دولت ء اللہ پاک ء ضرورت نہیں، لیکن اللہ پاک ء کر روتی مئے ایمان، مئے نیت۔ ایمان اور نیت ہما وہدا کہ صاف بی انسان ء، جب انسان وترا وت موقع بدا سوچگے کہ آئی کرا چی چی رحمت اللہ پاک نیمگا چی آئی سر نازل بیتا اور رحمت کسانی کسانی چیز یا مزنی مزنی چیز بباں، آ جب وتی رحمت بارے سوچ کن گڑا شکر گزار بی اور آئی شکر گزاری زندگی سجینن چے مستری سوبمندی ہے۔ اور اے سوبمندی اے دور ء توکا باز کم کساناں نصیب بی۔ تو گلیں چاروکاں کوشست انسان ہمے بکن کہ آ وتی زندگی ء شری چکا بگوازینی، حال ء توکا بگوازینی۔ انی من کلا وہد اتکا کسانی بریکے بزیری۔ ما ریکویسٹ کروں تی کنٹرول روم جی، بریکے بزیری۔ خیر، منی کل انگا بریک ء وہد نیاتکا، انگا من تو مانا شما گپ کنی، ما بالکل وتی مہمانا ہم وش اتک کنی، بلے انگا ظاہری بری یک سیگمنٹ کہتے جب ما اور شمے بارے، مطلب ما اور شما گپ کنی، ما اور شما مخاطب بی، آئی رند ما الما مرچی یک انچین سرحال بابت گپ کنگے گلیں چاروکاں کہ آ باز امپورٹنٹ سرحالی، مرچی مئے سرحال جو استی مئے ظاہری بری جسم توکا الگ الگ چیزاں مئے کری کہ مسلز پرابلم بی، بعضی کسانا نسے بیماری گری، بعضی کسان چو مرچی ما دنتانے گپ کو کہ دنتان انسانے چونی ارزشت ایر کا انسانی جسم واسطہ اور آئیے طور طریقہ چی ایر پروٹیکٹ کنگے۔ مرچی ما ہڈانی گپ کنی۔ ہڈانی مرچی باندا کا بچاری جتا جتا بیماریاں جو مئے جو مرچی اے جو دور ء مردماں آڑو جتا جتا بیماریانی آماچاں۔ اور مرچی باندا جو مئے یوتھ، جو مئے ینگ جنریشن، جو مئے نوجوان، جو مئے نودربراں، آیانی توکا ہڈانی پرابلم بازی۔ ما اکثر غور کنیں کہ ما نندی پاد کئیں، مئے ہڈ آواز کناں، خاص کر مئے جو اے گھٹنے، مطلب جو کونڈے ہڈے، ما کونڈ گوشنے، ایشی ہڈ آواز کناں۔ اور اے درد مارن چی بالکل دیر نہ بیگے، اور بلکہ اڑو جنجال، بلکہ مئے ڈائٹ پرابلم ہی، بلکہ مئے ورگ وردنی پرابلم ہی، یا چی مسئلہ ہے اور جیڑے مرچی اے بابت گپ کنی۔ بلے اینچی پیسرا زیری کسانی بریک، بریک رند پدا شما دیما ساڑی بی مئے گون بیتا۔ وش اتکے گلیں چاروکاں بریک ء رند، بریکاں چہ ساری انچو کہ ما گپا اتیں کہ انسان ء وتی زندگی چون گوازینگ لوٹی کن۔ من گوشگ اتاں کہ انسان ء وتی زندگی حال ء توکا گوازینگ لوٹی۔ پرچا کہ حال ظاہری بری ما گو نا کہ مستقبل، ماضی، اے دوئین انچیں چیزاں کہ مئے دائرہ ء توکا نیاں، بلے حال مئے دائرہ ء توکا بیدے کہ ما حال ء سرا بگوازینی۔ بریک ء روگن چی ساریا، بریک ء روگن چی ساریا من شمارا گو کہ من استیں گپ کناں۔ مئے جو مرچی باندا جو مئے یک بیماری، پرابلمے، یک بیماری روگی، ہڈانی، بلے ہمشی کہ مئے جو گیسٹ ہیں، آ یک کمو پرابلم اتکا، انسانی وتی پرسنل پرابلم بھی ہستا، لیکن انشاءاللہ ما کوشست کمیں کنی کہ دگہ رندی ٹاپک الما بکنی، بلے مرچی جو سرحال ہیں، مرچی باندا جو مئے انی جو سیزن روگے سیر ءِ، یکے تو من ہمیشہ گوشاں کہ گرمی ءَ سیر مہ کنتاں۔ شما چیا بانور ءَ را بزگ کنے؟ پدا مئے ماشاءاللہ بزگی بانور چار روچ تک جلے توکا نندی، جلے توکا پدا پورا پردہ ءِ توکا نندی، پردہ جو استی، جی، جی۔ مطلب یک پردہ ءِ توکا نندی، پردہ جو استی، آئی ءَ را گرمی، چوشی پدا مردم، پدا مئے مردم سجی ظاہری بری مئے یک الگ رسم و رواجاں، الگ دود و ربیدگاں، یکے لوگ ءِ توکا، یکے دائرہ ءِ توکا ما سجی نشتگیں، ماشاءاللہ ما انگا تک، ما اگر وتی سرکل ءَ بچاراں تو ما انگا تک پرانی جو مئے کوانی یک رسمی پیداکی، ہما پیم سیرا گوازینی، بلے ایشاں چی ابید انی ظاہری ہبرے، یک مئے میتگا دو سے سیرا، مئے میتگا دو سے سیرا اور مئے میتگے ظاہری ہبرے ہما جو من مئے لوگے دپا جو یک محفلی جمبی، آ محفل منا سک دوست بی۔ سیرے سجنا چی مزنیں گپ ہمیشی کہ سجی جنین ہورا نندا یک دیوانے بی، یک دیوانے توکا ناچ گانا بی اور خاص کر، خاص کر جنینانی محفل توکا صرف جنین مالکا، مطلب بادشاہت جنینانی گی۔ اور یک انچیں زبردست یک ماحولی جوڑ بی مئے توکا کہ ما پدا خاصیت چی اے؟ اگاں ما وتی میتگا بچاراں، اگاں ما وتی رشتہ دارانی توکا بچاراں، جلا نندگ یک رسمی۔ من انگا ہم ظاہر ہبرے شروعاں چی ما، مئے بلوچ قوم لوگا، مطلب مئے لوگا پیسرا صوفہ سیٹ وغیرہ بیتگاں، صرف اور صرف انی بھی اسے صرف اور صرف مہمانانی واسطہ جو دگہ ذات مہمان کاینتی، بلے مئے یک رولی، مطلب مئے یک اصولی شروعاں چی اتکا کہ ما زمینا نشتگی۔ نی زمین نندگ مارا وش بی گڑا میتگے توکا صرف پال بچائینا، سجی جنین ہورا نشتگاں، گپ و تران بیگی، کندگ مذاق بیگی، یکی گما ہبر کنگ بیگی، یکی گما۔ اچھا، پدا ہرچی وتی وتی موڈ سرا، وتی وتی موڈ سرا یک وشی تاثیر پیش داری، جو کہ یک باز بلے خوبصورتی یک دودے۔ پدا ما ہمے گوشگ ءَ اتاں کہ انی جو سیزن ظاہری ہبری انی سجی روگ ءَ وتی ہمائی لوگا وتی آئی گوارے سیرے یا آئی براتے سیرے یک تیاری بیگے سیرے۔ سجیاں چی پیسر تو مئے نیمگاں چی وش نیوز ءِ نیمگاں چی شمارا باز باز مراد بات، شمے گوار برات ہرچی شمے کزنے کسی سیر بیگے آروس بیگے، اللہ پاک آیانا ہمیشہ ای سیرا ای آروسا سوبمند بکن، آیانا کامیاب بکن وتی زند توکا۔ بلے گلیں چاروکاں یاد بدارے، ما ہمیشہ یک درسے الما دے، یک ہبرے الما کناں کہ نکاح ءَ را آسان بکنتاں۔ نکاح بیدے کہ انچو آسان بہ بی کہ ہرچ عام خاصیں مردم نکاح کنگے بابتا مطلب بسوچی۔ مرچی باندا اگاں بچاری مہنگائی ءِ دورے۔ یک وقتے بیتا، ظاہر ہے بلوچانی مئے حق مہر المی جنکانا دئیگ بی۔ بلے مئے توکا خاصیت ہمے بیتا کہ مئے توکا جنکے سجیں جو لوگ ءِ ذمہ داری ایں، آ بچک والے زرتا۔ اے یک شریں دود ربیدگے، اے یک شریں دودے۔ بلے آ وہدا چون بیتا کہ لوگ ءِ راشن، مہمانانی خرچہ، مہمان ہمیکا ورگ وردن ورا، جنک ءِ وتی دود و پچ، پدا آ دور ءِ مردماں بچک ءِ حیثیت ہم چارتا، اگاں بچک سور دات کاں، اگاں بچک سور دات نہ کاں، اگاں نہ کاں، گڑا اگر سورے ڈیمانڈ آیانا برجا دارگی ایں، آیانا سور وام کتگاں، بلے پریشرائز نہ کتگی آئی ءَ را۔ آئی ءَ را زور زبردستی نہ کتگی کہ بھئی ترا اے چیز دئیگی مئے جنک ءَ را۔ اچھا، ایشی ءَ چی ابید یک ظاہر ہے حق مہر، حق مہر بھی اکل لکھنگ نہ بیتا۔ مرچی باندا اگاں بچاری، مرچی باندا اگاں ما دگہ ذاتا بچاری، اے چیز جنکے مردم کناں۔ جہیز نامے یک جہیز یک لفظے جو دئیگ بی۔ اے جہیز جو استی بچکے مردم، جنکے مردم جمع کناں، جنکے پت مات سجی زندگی جہیز، جہیز ناما سجی زندگی وقف کناں، چیا کہ نا جنکا نا سیر دیگی، جنک آئینی سرا مزنیں بوجھ ہمے ہبرا جوڑ بیتا کہ جنکے آروس یک باز ملائی خرچہ۔ بلے وشبختی مئے ہمے بیتا کہ جب ما وتی اسکول و کالج ءَ بیتگیں، جب ما اے ٹاپک ءِ سرا، سرحال ءِ سرا گپ کتا کہ بھئی مئے توکا تو جنک ءِ سجیں خرچہ ءَ بچک چست کن اور جہیز مئے توکا بالکل نیستی، تو آیانا حیرت کتا کہ اے زمانگا شما بلوچ، مطلب شما بلوچ ہیں تو بچک سجیں خرچہ ءَ دیاں۔ تو وشی بیتا مارا۔ بلے مرچی باندا اگاں بچاری، ما خاص کر بلوچستان ءَ زیادہ ہائی لائٹ کناں، چیا کہ من بلوچستان ءَ جب شتگاں، بلوچستان ءَ یک نوکیں عجیبی ٹرینڈ در اتکا۔ اچھا، اے چونا کہ ظاہر ہے بری درملکی جو ڈرامہ یا ڈرامہ یا فلم یا میڈیا انڈسٹری، انسان ءَ را باز متاثر کنت۔ ظاہر ہے، اودا وانگ و زانگ ءِ رجحان استی، بلے اودا دماغی طور پہ اگر آ درملکی ڈرامہ ءَ چاراں تو آیانی رسومات، اے رسوماتانی توکا ہمگرنچ باں، آیانی گد و پوچ، آیانی سور، آیانی پہناوا، آیانی اسٹائل، سجین اگاں چارتا، ادا تک ما اے ہم، ما اگاں وتی سیادانی کرا نشتگاں، گڑا ما آ اردو ءَ سمجھا کہ مرد ءَ را پتی گوشاں۔ ما حیران بیتاں۔ من گوش شمے مطلب زبان ءَ مرد ءَ را پتی گوشاں؟ گوشی انا، اردو ءَ پتی گوشاں، یعنی کہ ہندی ءَ پتی گوشاں۔ تو آ باقاعدہ ڈرامہ ءَ نا اکا متاثر کناں۔ خیر، اے سرحال ءَ گپ کنی کہ چون انی مئے رسم و رواج جتا بیگا یاں جو مئے پیسرا بیتگاں۔ گڑا چاروکاں دے زیرے کسانی بریکے، بریک رند پدا شمے ما ساڑی بیں، گون بیت۔ وش اتکے گلیں چاروکاں، بریک رند، بریک رند چہ ساری کہ انچو ما سیر و آروس ءِ گپا کنگ ءَ تو من گوشگ ءَ اتاں کہ بیدے کہ ما نکاح آسان بکنیں، مئے جو گوستگیں جو دود و ربیدگاں اگاں ما بچاریں کہ کائے گیا، آ گوستگیں دود و ربیدگ مارا ہمیشہ اے سرپدی داں کہ مئے توکا بلوچ قوم یک انچیں قومے کہ آئی ءِ توکا خاص کر ہرچ ایونٹ یا ہر چیزانی رواج استا، روایات استا، دود استا، اور اے دود دومی مردمانی واسطہ باقاعدہ سہولتاں۔ اگاں ما وتی اللہ پاک سرنا زندگی بدا، مرگ و زندہ بچاری، مرگا بچاری، پرسا بچاری، پرس ءِ توکا یک الگ روایاتے۔ اگاں مئے دو قومانی توکا، دو کٹمانی توکا اگر بلائیں جنگی بی اور یک میڑے ایر کنگ بی، اے الگ یک رواجے۔ بلوچ قومانی توکا سیر و سیر ءِ توکا بچکانا الگ سپورٹ کنگ بی، ظاہر ہے بچکانی سنگت سجے کاینت، یا لوگ بندگ بی، یا نہ زرعی اگر پیسہ ردا کمک دیاں، آ ہم بی، بلے ڈیلا جو جنکے مات زیری آ چکر کمک دا جنکے مات را کہ ڈیلا مئے کرا مرچی باندا نیستی، جو کہ منا باز افسوس بی۔ ڈیلا جو گوشاں، آ جنکے مات را جو دیگ بی، مئے توکا ڈیلا گوشنتی، تو آ استی، آئی یک بلائیں یک چی کتا، مطلب یک وامی بیتگا، بلے یک بلائیں کمکی کتا جنکے ماتے سرا۔ ایشیاں چی ابید مئے سجے لوگے خرچہ، مئے جنکے لوگے خرچہ بچکا چست کتا، بھئی جنک نی شمئے ذمہ داری ہے، تو ما چی اے ذمہ داری ہے چست بکنی؟ باقاعدہ اے چیز بہترین چیزے جو یک جنکی آسانی چکا سیر کا آروس کا دیما روتی۔ بلے کہ ما دومی اگر سرحال ءَ گپ بکناں، اگر دومی چیزا ما بچاری کہ مرچی باندا اے رسم و رواج ختم بیگا گلیں چاروکاں۔ اے رسم و رواج ظاہری بریشان توکا بازیں دست ہما مردمانی کا جو صاحب حیثیت ہاں۔ مئے یک خوبصورت رسمے کہ مئے بلوچ جھلا ننداں، شروعاں چی ما کسانی چی تا مزنی مئے ماتے کسانی ابھی رواج اتکا کہ یک تالے توکا سجی فیملی ورگ وا، اکری بلے تالے بی سجی فیملی I توکا بٹ ورتی، ورگ ورتی۔ اور خاص کر مئے ونڈش، مئے سیرت کو ونڈش بی، مطلب ایک بریانی بی، کوئی نارو، کوئی نگن نیستی، بس بریانی ہے۔ آ بیائے تاں یک دعوتی بی اور خاص کر مئے یک خوبصورتی ہمشی کہ مئے توکا زیادہ خرچہ نہ بیتا۔ بلے مرچی باندا ظاہر بری اے رول الگ کتگاں جو صاحب حیثیت ہم ہمیں گوشا کہ قومانی جو پلر باں، ہما مردم باں قوم توکا جو صاحب حیثیت مردم باں، آیاں چہ رسم و رواج الما، الما چینج بیتگاں۔ نی بیتا اے گلیں چاروکاں کہ انی مرچی باندا انچو بیگی کہ ہما جو صاحب حیثیت ظاہری ابری وتی جنکانی، وتی بچکانی سیرے واسطہ ان ہال سسٹم اینا المی بنائینتا، المی جوڑ کتا۔ ہال سسٹم توکا ون ڈش پارٹی تو بالکل بھی، ون ڈش تو بالکل بھی نہ بی، آئی توکا ظاہری بی سہ چار ڈش بینتی، الگ الگ ورگ و وردن بینتی اور یہ الگ الگ ورگ و وردن توکا یک بلائیں خرچہ بی اور یہ بلائیں خرچہ توکا من شمارا یک خبرے بگشاں کہ اے جو مردماں، اے مردم، اے جو کسانی کسانی چیزاں اے قومانی توکا رواج جوڑ بینتی، دود جوڑ بینتی۔ گڑا دیم ترا انچو بی کہ یک اگر اچی دست نہ رسی، بلے آئی واسطہ ہم اے چیز المی بی کہ آ وتی چکے سیرا ہال بکن یا انچی مزنیں خرچہ بکن کہ دنیا بچاری۔ مرچی باندا ظاہری بری دنیا پیش دارگ سسٹم باز ہیں، باز زیادہ ہیں۔ ما وتی ہستیاں چی بالکل خوش نہ بیں، بلے ما گوشاں کہ ہما مردم جو صاحب حیثیت ہیں، آئین سر جو بلائیں یک ذمہ داری ہے کہ وتی قوم را، ظاہری ابری آ وتی قوم را، قومی جو رواج ہیں، آئین برجا دارگ واسطہ اگر آ عام طریقے چی سیر بکنا جو عام بلوچی دود و ربیدگاں، تو دومی مردم الما متاثر بی اور دود ہمیشہ زندگ بی۔ ایشیاں چی ابید ما گوشگا تا کہ ما بلوچستان اگر بیچارہ بلوچستان سیر انا، براہوئی بلوچ ظاہری بلے ما یک قومے، بلے مئے الگ الگ زبان ءَ، براہوئی یک الگ، یک شہدی زبانے، بلوچی یک الگ طریقہ زبانے، لفظ الگ آئینی، لہجہ الگی، بلے کہ بلوچی، بلوچانی، یعنی بلوچانی یک ٹرائبے۔ بلے ما بچارا کہ ما اگر شتا، ظاہر بلے کوئٹہ منی روگ بیت، منی یک اودا سیاد وارث ہستاں، بلے منا ہمے چارگ بیت کہ اودا منگنی ءِ یک رسمے جوڑ بیگی، جو کہ بلوچانی توکا ما کسان بیتگیں تو انچو بیتا، انچو بیتا، نی شما ادا، ما کدی ادا چارا، شما کدی ادا چارا۔ تو جب ما کسان بیتگیں گڑا انچو بیتا کہ منگنی صرف گوشان سرا داتگے، یک کسانیں خرچی بانوڑے دستا داتگے یا بانوڑے واسطہ کوش جوڑی ءَ، گدے جوڑی ءَ آورتگے، اے مئے منگنی بیتا و مندریک المی بیتا۔ بلے مرچی باندا اگاں بچاراں منگنی ءِ توکا من حیران بیتاں، یک مڈل کلاس مئے پیمیں فیملی، منگنی ءِ توکا سالونکیں مردمانا باقاعدہ ڈیمانڈ کنگ، بانوریں مردماں باقاعدہ سالونکیں مردماں ڈیمانڈ کو، پس، پتہ نہیں دو پس اور ایک 30 کلو آرت، پتہ نہیں چی سجی، مطلب منگنی ءِ توکا کم از کم آیانی 3 آں چی 4 لکھ روپی خرچہ بیت اور دو بلے بلے سوٹ کیس بانورے ساماناں گوں پر بیتا۔ من حیران بیتا۔ من گوشت، شمے کرا چون منگنی بی؟ چونکہ من فرسٹ ٹائم دیتا۔ من ہش کتا بلوچستان ءِ رواج، بلے من ہمے ہش کتا کہ بانورے ورگ و وردن ءِ، آئی لوگے مہمانانی ذمہ داری سالونکے سرے، جو مئے کرا بھی ہستے، بلے مئے کرا کم کم مقدار ہستے۔ ایشی انچی ابید اے سیر ءِ رسمی، اے سیر ءِ رواجی۔ من حیران بیتا کہ اودا منگنی چو مہنگا مہنگا بہ گئی۔ من باقاعدہ گوشگا لگتا کہ شما منگنی چو مہنگا کتا، گڑا شما سیر ءَ نکاح ءَ را چکا مہنگا کنتا۔ یاد بدارے گڑی چاروکاں، اے جو روایات ما نوکی کشتا، یک شو آف کنگے، یک پیش دارگے، یا یک خرچہ دیگے، جہیز جو مئے کرا یک لعنتی، اور بلوچ قوم ہمیں چیزا فخر کتا ہمیشہ کہ مئے کرا جہیز نیستی۔ انی یک دود نامگا، دود نام گرگ بیگی، بلے مردینانی کرا حقیقتاً جہیز ہی زیرگ بیگی۔ جہیز حقیقتاً چی ءَ را گوشاں؟ جہیز ہما اماؤنٹ ءَ را گوشاں جو ڈیمانڈ کنگ بی۔ جہیز یک ڈیمانڈ ای، اور ہمودا کہ ڈیمانڈ کہتی، آ چیز مئے رول، مئے دودانی توکا بالکل نیست اور اسلام توکا خاص کر نیست، تو ڈیمانڈ کت نکنے۔ حق مہر جنکے بالکل ریسپیکٹ ایں، آئی واسطہ اللہ پاک ءَ ایر کتا، حق مہر دیگ ضروری ایں، لیکن اللہ پاک اے ہم گوشی کہ ہما جو مردین حیثیت ایں، آ وتی جنین ءَ را، آ وتی چکان ءَ دیگ لوٹی، آ بداں، بلے آ وتی مرضی انچی بداں۔ ڈیمانڈ انسان کت نہ کن۔ حق مہر ءِ توکا بھی قرآن شریف ءِ توکا اللہ پاک ءَ کوئی جگہ ڈیمانڈ ایر نہ کتا۔ تو جہیز ایک انچی ڈیمانڈ ای جو سیرا نا مشکلاں چی مشکل تر۔ مرچی باندا جنک کے اگر لوگ والے نا جست بکنے کہ بھائی بچک کی، بچک ویل ایجوکیٹڈ ای، بچک شریں ای، شری جگہ کار ای، تو پہلا ڈیمانڈ ہمیں کہتی کہ مئے جنک ءَ را الگ لوگ لوٹی۔ اے الگ لوگ سسٹم ءَ بازی لوگ پروشتگاں گلیں چاروکاں کہ جنک سیر روچ رندا روتیں اور ڈائریکٹ ڈیمانڈ کا کہ منارا الگ لوگی گر بدے یا منارا الگ کرایہ دے۔ مطلب من حیران باں، شما وتی زمینی لوگی، زمینی لوگ یک بلائیں ملکیتے، شما کرایہ سرا چون نشت کنے؟ شما یک بلائیں اماؤنٹے وتی مرد کسگاں چہ کشگے فضول ءَ دیگے، جبکہ تئی مرد کرا وتی یک ملکیتے ہستی وتی لوگا۔ لیکن خیر، اے چیزاں چہ ابید یک ڈیمانڈ کنگ بی کہ مارا ایکڑ تولا سور لوٹی۔ مرچی باندا ما زانی کہ سورے مہنگائی چکر باز ایں۔ بلے ما الما ڈیمانڈ کنیں۔ ما چاری کہ مئے جنکے سیفٹی، بلے یاد بدارے، جنین آدمے سیفٹی سور، گد، پوچ، زر نیاں۔ آئی سیفٹی، آئی عزت اور آئی عزت، آئی مردی۔ بس کوشست ہمیں بکنتاں کہ آئی جو ہمسفر آ، جو مات پت وتی دستاں گزاری بری، مات پت آئی ہمسفر آ چی شان دیاں، تو مات پت اے کوشست بکناں کہ آئی واسطہ شری بہترین مردے جستی شواز بکناں۔ اے نہ کہ فیملی، خاندان امیری، ابر کنگے تمیز نی، تئی جنکے نیچر الگی، آیانی نیچر الگی، شما وتی جنک داتی صرف ہمیں ابرا کہ آ زر شمارا پورا دے گی۔ اے چیزاں چی مرچی باندا باز لوگ پروشگا ہیں۔ اگر ما بچاری سجی ڈیمانڈ پورا بہ گئے، جنکانا سور ہم ملگی، پچ ہم ملگی، سجی چیز آئی کمپلیٹ بہ گئے، بلے انگا طلاق ریشو زیادہ ہے۔ طلاق ریشو ہمیں ابرا زیادہ ہے کہ ما پیسرا میں یک رواجی بیتا کہ جنک کے واسطہ رشتہ اتکا، بچک والے جست کتا، بلے بچک امیری، بچک والے جست کتا کہ بھائی جنک چونے، اشی آئیں فلاں، گڑا شتگا رشتہ واسطہ۔ اور بچک کے رشتہ اتکا جنک کے لوگا، بلے بچک صاحب حیثیتی، گاڑی والے، بنگلہ والے، لیکن انگا بھی جنک کے مات پت ایک ریسپانسبلٹی بیتا کہ آئی فیملی بارے اور بچک کے بارے جست و پرس بکنا۔ مرچی باندا مئے بدبختی ہمشی کہ ما زر و دولت چاری گڑا جست پست یل دیں، یعنی کہ یک بچکی کرا صرف اور صرف سیر ءِ ٹپا جنگ ءِ واسطہ زر و دولت ضروری ہے، آئی فطرت شو، آئی فطرت لسٹاں چہ گار بیت۔ بلے یاد بدارے، من ہمے گوشگایاں کہ اے جو مہنگائی ما وتی دود و ربیدگی توکا کتگاں، اے جو چیز ما وتی، مطلب ما وتی دودانی توکا آورتگاں، اے چیز دیمترا گیشاں چہ گیش، گیشاں چہ گیش، گیشاں چہ گیش مارا را مسئلہ اور اڑ و جنجالاں چہ دوچار کن۔ گلی چاروکاں یاد بدارے، جو ما کنیں آ چیز مئے نوکیں آیوک کنگ لوٹاں۔ انی آ بچارے کہ دور انچو روگیں کہ دور توکا اکنامکلی سجی دنیا یک وبائے توکا روگی اور خاص کر پاکستان انگا بکشا مہنگائی، یعنی مہنگائی دوری، بلے انگا بھی یک جنکے کہ منگنی بی گئی اور 4 سال تک آئی سیر نبی، سیر ہمیں ابرا نبی کہ بچکے حیثیت نیستی، آئی یہ ڈیمانڈ پورے کرنا۔ ما اے جہیز نام لعنت وتی قوم توکا پرچا ہوتا؟ ما چیا ڈیمانڈ، منا ہمیں برے یقین ہے، یکیا منا گو، من وتی ظاہری برے وتی بھی من کے گپے گو وتی ایکسپیرینس شیئر کنا۔ یک مردمی منا گو کہ من گو شما چیا جنکے، مطلب بلوچستان مردمی، من گو شما چیا جنکے بارے اکا زر و دولت شما ایر کنتا اشی ہیں؟ تو آ گوشی، آئی منا ہمیں گو کہ پرچا کہ جنک مئے سیف بہ بی، مطلب ما 10 لکھ روپیہ بھی ہمرا ایر کن، 10 لکھ، 20 لکھ نہیں، مرچا حق مہر 30 لکھ، پتہ نہیں چکر، حق مہر یک انچی اماؤنٹے جو آئی مردارا دیگی ہے۔ آئی مردارا سیر رند ڈائریکٹ آئی حق مہر اماؤنٹ پورا کنگی۔ نی آ مرد حیثیت نی آئی وتی اگر پکار جست 20,000، 25,000، 30,000 کار ہیں، آ لکھانی لکھ روپی چون کمائنی منا معلوم ہے۔ بازیں انچیں، بازیں انچیں، باز شکر گزاریں جنیناں کہ حق مہرا معاف کناں۔ چو اللہ پاکا گوشتا کہ اگر تی جنین تی حق مہرے توکا لاتے کمی بکن یا معاف بکن، گڑا اللہ پاک آئی سرا ہم رحم کن اور اے ترا قبول کنی۔ بازیں کساں جو تی مردار، مرد دوستی انچیں، آئی سرا بھروسہ کنگے، آئی بھروسہ کنگے، کنگا چی حق مہرا معاف کناں۔ بلے بازیں کس معاف نہ کناں، اینا حق مہر ہر چارے تو مرد اماؤنٹ پر پر کنگے واسطہ، پرچہ کہ مرد سرا وامی اور اے حقیقت کہ آئی دیگی، آئی پوری زندگی گوزی۔ حق مہر انچی ابید جو سور پچانی ڈیمانڈ مئے توکا کنگ بی تو من گوشگا کہ اے جہیزی۔ تو خیر ما مردماں را گو کہ شما اکر پیسہ چیا ایر کنے تا؟ گوشی مئے جنکے سیفٹی ہیں۔ من گو اگر مرد ہی یک خرابینی درت، یک اگر آ مرد ہی دھوکے بازی درت، آ مرد ہی دغابازی درت، گڑا سیفٹی چی چیزی؟ اے زر و دولت سیفٹی پورا کت نکنا۔ پورا کت کن انسانے سکون آرا یک انسانی۔ بعض اوقات یک مردے سیر کن، آئی لوگا یک جنینے کیت یا جنین یک انچی جنینے بی کہ آئی بے سکون، آئی پورے لوگا بے سکون کن۔ بعض اوقات یک جنینے وتی لوگے لاڈلی، وتی لوگے باز یک انچی جنکی کہ آئی دست آپا نہ کتگاں۔ بلے آ جب سیر کا دگری لوگا رو تو آئی زندگی توکا یک انچیں انچیں مردم کا، یعنی کہ آئی مرد انچیں شکل توکا کہتے کہ آئی زندگی سچی، مکشی زندگی برباد بی، بس آ قربانی دے وتی اولادانی واسطہ۔ اور بعض اوقات بعض مرد قربانی دے وتی اولادانی واسطہ۔ تو اے جو چیزاں جو مئے معاشرہ توکا مارا گندگ کایاں، ایشاں ثابت کتا کہ زندگی سیفٹی زر و دولت توکا نیستی گلی چاروکا۔ زندگی سیفٹی زندگی دا، زندگی سیفٹی فطرت دا، زندگی سیفٹی یک انسانی دا۔ وتی جنک کے واسطہ شریں انسانی جوڑ بکنے، شریں انسانی سلیکٹ بکنے تا۔ شریں اماؤنٹ، شریں زر و دولتی انا، شریں گاڑی والا، شریں بنگلہ والا انا، شریں سیرت والا، شریں فطرت والا، سوبری بچکے سلیکٹ بکنے تا، تاکہ سجی زندگی ماشاءاللہ شمئے جنک راج بکن، یہ رانی جوڑ بہ بی۔ اچھا، ایشی چہ ابید و کسانی گپی یا کسانی صلاحی یا کہ مارا المی ایشی سرا فالو کنگ کہ ما وتی دود و ربیدگانا پلیز بدل مکنی، بیدے کہ ما وتی دود و ربیدگانی بالکل خیال ایر بکنی۔ اے مئے سریں کہ ما چکا وتی دود و ربیدگاں فالو کنی۔ ایشیاں چی ابید سیر و آروس اگر گپا کنی گڑا یک بھئی جو مئے دزگوار آں، جو مئے، اچھا، سیر جنکی، یک جنکی بی، بلے انچو لگی کہ سیر پورے لوگ والانی بیگی، پورے خاندانے بیگی، پہلا انچی ناچ گانا شروع ہوئی بھئی لوگن توکا ٹیپ ڈھولانی آواز کائیگی اور خاص کر یک تیاری ہے، سیر تیاری یک مزنیں خوبصورتی چیزی، سیر تیاری مطلب بانورے واسطہ ہے نا، بانور تو بور ہوئی۔ پورے سیرے توکا بانور جو ہستی، سجنا چی زیادہ بورنگ چیز، بانورا لفٹ بھی دیگ نبی۔ سجی دزگوار اور کزن چی کنا کہ وتی وتی رایا روگے، تیاری کنگے، بھائی وتی گدا دوچن گے، فلانی درزی گد دوچ نہ دوچن دا، فلان منی گد تیار نیا، منی میک اپ شر نیا۔ من روگے آں فلان بیوٹی پارلر پہلا بکنگ کنائینگے واسطہ۔ اچھا، مرچا بیوٹی پارلر باز رول، مطلب یک اصول اتکا۔ بانوراں چی ابید، اے دزگوار ہم بانور گندگ کائیں۔ من اے چیزا سک زار۔ من گوشاں، اگر کسی سیر بدے، آ ڈیفرنٹ بھی لگی۔ شما سجی آئی پیم چیا لگ گئے تا؟ شما سجی کمو ڈیفرنٹ عام، مطلب شمے شکل، شمے پہناوا کمو عام بھی، بانورا کمو ڈیفرنٹ پیش بدارے۔ بلے نا، مارا تو بھئی بیوٹی پارلر روگ ضروری، پرچا کہ اے بھی یک وشی خوشی ہے کہ سیرے روچا، اچھا، یک خوبصورتی ہے۔ رسم ہمیشہ خوبصورتی، رسمانی خوبصورتی جنین آدمان چی کہتی۔ اے ہرچ دور جدیدیاں چی جنین آدماں ثابت کتا کہ ہرچ رسم خوبصورتی صرف اور صرف جنین ہم۔ یعنی کہ آئینی پدا مئے کرا سیر یک الگ وت ما اگر وتی میتگے گپا بکنی، ظاہر ہے بری میتگی بچہ مئے یک رائی، اودا سجی جنین نورا ننداں، کندگ و مذاق بھی، چوک ادا چی اودا روگا آئے گیا، ناچ و گانا بھی، اور خاص کر مردین الاؤ نیستی۔ اے سگن چی مزن چیزے کہ مردین الاؤ نیستی، بھائی ہرچ پیم زندگی نند تمبو بندگ بھی جنینانی راجی۔ اور دومی چیز چی ہے مئے سیرے تو جو خوبصورتی ہے کہ شو آف نیستی، نشتگاں جنین جلا گپ و تران کنگا یا چیز کنگا یا۔ اچھا، من گوش کہتا کہ کزن مرزن جو تیاری کنا، 15 روچ پیسرا لوگا ٹیپ و ڈول لگی۔ 15 روچ پیسرا یک ڈانس پریکٹس بھی، مرچا ڈانس پریکٹس ہے، پیسرا بھی ڈانس پریکٹس بیتا، خیر یہ نہیں کہ مرچا بھی ڈانس پریکٹس ہے۔ تو 15 روچ پیسرا یک محفلے جمی، یعنی کہ ہر شپا یک پارٹی بھی جنینانی اور جنین یک گیدرنگ یا ننداں ناچ کنگ شروع کنا۔ اچھا، اے یک انچیں وشی ہے کہ اشی اظہار ہر کسی کا۔ اگر تی دشمنی بھی تی کرا نشتا، آ بھی اے روچا خوشی، مطلب آ بھی اے سیر روچا، عروس روچا خوشی۔ اور یک انچیں خوبصورتی ہے کہ بانور را ہرچ کسی ماشاءاللہ شری شری دعا دا۔ اے مئے پیسے دورا بیتگا، مرچی باندا بانور گد پچانا، میک اپ آنا خاص کر چالگی، یعنی بیوٹی پارلر میک اپ کچھ زیادہ ہی نہ ہوتا۔ آج کی بلش آؤٹ باز آ۔ آہا، فاؤنڈیشن بچارے، دستا بچار، پتہ دیما بچار۔ مرچی باندا دعائیں چی زیادہ تبصرہ بھی بانور سالونکے سرا۔ اور خاص کر، خاص کر اے، اچھا، اے منا وش لگی کہ اگر بانور مئے میتگے بھی، من کدی کدی مئے میتگا سیر بھی، بانور اگر مئے میتگے بھی تو ما اگشی پوری بانور چارگا، مشا بانور چارگا چیا برو، بانور تو مدیتا، ما رو سالونکے چارگا، من چارا سالونکے کجان چی اتکا اور چونی ماشاءاللہ سے رنگ صورت ہے۔ تو یک جوڑی بھی، بلے مردم ایشانی سرا بھی تبصرہ کنا، سالونکے پونز، نین، نقش، سر میت، آئی اسٹائل، آئی کندگ، آئی گروک سجینا نوٹ کنگ بھی، سالونکے مات نوٹ کنگ بھی، سالونکے مات انچو کی بھی غلطی کو تو انچو کی غلطی تو کا ٹھپا لگی بھی سالونکے مات سک تیز۔ سالونکے گوار نوٹ کنگ با، سالونکے سجی فیملی نوٹ کنگ بھی چیا کہ ظاہری میں میتگے فیملی نیا۔ ایشان چی ابید خاص کر اچانک سیرے توکا یک بٹا نی سرا۔ اچھا، ما چیا کہ گو کہ مئے پرانے رسم و رواج ہم اور انگا تک مئے میتگے توکا اے رسم و رواج برجائیں، دود و ربیدگ برجائیں، الحمدللہ۔ مئے خاندان توکا نیا، پرچا کہ منی بازی وتی خالہ آں۔ اے ہال سسٹم کتا، حالانکہ من منع بھی کتا کہ ہال سسٹم بالکل مکنے تا، اے باز بڑا غلطی جو ردی جو شما وتی واسطہ، وتی آیوکانی واسطہ کنے، بلے نا کئے نی سمجھی۔ انیگے دورا کسی کسی گپا نہ سمجھی۔ انیگے دورا شری گپ بکن تو مردمان لگی کہ وہ سوچگی۔ خیر، تو ما جو بٹانی گپ کنگا تھی، اشی دومی خوبصورتی ہمشی بٹانی روچا جو جنگ بھی۔ آ ہا ہا ہا۔ اے جنگ جو خوبصورتی، جنگ خوبصورتی چیز سے بٹے۔ مطلب بٹانی روچا تال دیگ بھی، مئے توکا یک رسمی کہ مہمان ورا مہمان رند وتی خاندان لوگا، وتی ہمسائگان لوگا بٹانی تال را دیگ بھی۔ اچھا، بٹانی تال جب را دیگ بھی، ظاہر ہے ابری یک تالی را دیگ بھی، زیادہ سے زیادہ۔ پدا ماسی کا یا بھائی تمہارا یک تالی داتا، پدا تو پدا میں جنگ شروع ہوئی۔ یہ جنگ بھی الگ یک وت خوبصورتی، ہما جو بٹ بار کنگی، آ وہ ٹینشن مریض بنی آخری در کہتی۔ تو اے کسانے کسانے خوبصورتیاں جو مئے سیر و آروسانی کا اور سجنا چی مزنی وشی چیئے کہ مئے جنین وتی بلوچی گد پچانی منشتگا بابا۔ ما اگہ بچارے وقتی مئے مات بیتا، منی مات صرف بلوچی گد گورا کتا۔ منی مات دور توکا صرف اور صرف جنینا بلوچی گد گورا کتا۔ جب مئے نشار اتکا، مئے نشار ایک نوکی چیزی آورتا، ہاں، خاص کر دگہ جگہ روگے واسطہ بلوچی گد، مطلب خاصی ایونٹ روگے واسطہ بلوچی گد، بلے لوگ توکا قمیص شلوار عامی گد گورا کنگ اسٹارٹ بیتگا۔ نی کہ مئے چکانی جنریشن کہتی ظاہری بری آستی آستی بلوچی گد کم تر بیان بی، بلے مرچی باندا ما گندگا جو بلوچ گیش انچ گیش بلوچی گدانا پروموٹ کنگایا۔ جنین آدم، ما خاص کر کریڈٹ دا جنین آدم را ہمیں برا دیاں کہ جنین آدم جو ہستی، وتی گد و پچانی ہما ایونٹ کنگایاں، چیز کنگایاں، سجیناں چی مزنیں ایشی فائدہ می بی کہ مئے آیوکیں جنریشن جو ہستی، آیوکیں جو مئے نوجوانی نسل جو ہستی، آیانا وتی پچ پوشاک گورا کنگے واسطہ ہچ شرمندگی نہ بی، بلکہ فخرے چکا کناں۔ ادا گولی چاروکاں زیری کسانی بریکے، بریک رند پدا شمئے ساڑی بی منی گڈ شو، مئے گون بیتا۔ وش اتکے بریکاں چہ رند، بریکاں چہ ساری انچو کہ مچی باز کم یک ٹیمے کارا، اگر زیادہ سے زیادہ یک ٹیمے کارا ایشرا ننداریناں بچا جنے کہ ایشرا کمو انی کناں، بس ختم، ایشرا بارا برو بیتا۔ کوئی محفل نہ بی، کوئی، من وتی گپا کنگا، کوئی چیزے نہ بی، کوئی محفل نہ بی، بچک بچک انچوش گواری۔ اچھا، پدا سجن چی جو مزنیں گپے، مزنیں چیزے ہمشی کہ مئے توکا خرچہ باز کم بی، ما وتی اگر سرکلے ہبرا بکناں، وتی سراؤنڈنگ ہبرا بکناں، وتی مردمانی ہبرا بکناں، مئے توکا خرچہ باز کم بی۔ مئے اگر میتگا انگت غریبیں مردم آرام سرا سیر کت کن، مئے میتگا انگت تک ہمے رواج، مئے میتگ ہمے گوشگا کہ میتگ انسان رشتہ دار جوڑ باں۔ جو مئے میتگی، بلے چاروکاں ظاہری بری، مئے مات پت کسانی انچیں، آیانی مات پت کسانی انچیں سجی یک جنریشنے کائیگی، یک دومی ما ہمگرنچاں۔ اور مئے میتگے توکا انچوشی کہ انگت تک کوہنیں رسم و رواج برجاہ دار۔ مطلب اگر جنکے واسطہ رشتہ کتے زیادہ ڈیمانڈ نہ کناں یا اوقاتا چاراں یا حیثیتا چاراں، اور منا اے چیز باز، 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 باز وش لگی۔ شمارا حیرت بی کہ من وتی آروس بی کتا، گڑا یک جوڑی گدے ما کتا، من زیادہ ڈیمانڈ نہ کتا، بلکہ من ڈیمانڈ ہی نہ کتا، پرچا کہ ڈیمانڈ یک انچیں چیزے کہ رشتہ ءَ را مضبوط نہ کن۔ ڈیمانڈ یک اچھی چیزے کہ دل ءِ توکا یک عجیب کیفیتے کاری کہ بھئی ما اگر کسی سر پیسرا، آروساں چہ پیسرا ہی شک کنگئی کہ اے مردم مارا یل دا رو، یعنی کہ یک رشتہ ءِ توکا مئے منفی خیالات جوڑ بیگیاں، تو اشی مطلب اے رشتہ مارا را یقین نہیں، رشتہ ءِ سرا۔ اور ہر چیز ءِ سرا یقین نیست، آ چیز ءَ دیما کنگ بے وقوفی ہے۔ اور یاد بدارے، ہمیشہ منفی اور مثبت ءِ گپا ہمے کناں، نیگیٹو پازیٹیو ءِ گپا ہمے کناں کہ یک گام شما چست کنگے اور یک مزنیں گام شما جنک ءِ واسطہ، جنک ءِ وتی جند ءِ واسطہ یک مزنیں گامے۔ اور یک گامے شما چست کنگے، یک ہمسفرے کہ آئی واسطہ شما چوز کنگے، شما آئی واسطہ یک ہمسفرے آورتا درشان کتا آئی دیما، اور شمارا بھروسہ نہیں کہ ہمسفرے گارنٹی نیست کہ آئی یل دا رو، اور شما ڈائریکٹ منفی خیالات ہی کنے کہ جنک ءَ را پہلا سیر بہ، اے منفی خیالات آں اور شی کچھ بھی کہ ڈیمانڈ کنگ اسٹارٹ بی انسان۔ تو اے نیگیٹیوٹی یک انچیں چیزے کہ پازیٹیوٹی ءَ را، یعنی کہ مثبت یک رشتہ ءَ را بھی نیگیٹیو جوڑ کن۔ اور بیدے کہ وتی شرے شرے خیالات آ چیزے تو ما مہر دوستی ءِ واسطہ لالچ بہ بی کہ مارا را مہر زیادہ بہ ملی، مارا را مخلصی زیادہ بہ ملی، مارا را یک گوشاں کہ یک مطلب چی گوشاں کہ کیئر کنگ انسانے، انسانے حفاظت کنگ، مارا محافظ شرینی بھی جوڑ بہ بی، مئے واسطہ آ مردین یا مئے جنین جو استی یک شریں سیرت جنینی بہ بی جو مئے لوگا بیتی باغ و بہار بکن، مئے ماتے جنک بہ بنی، مئے پتے جنک بہ بنی اور منی جنین و دزگوار جوڑ بہ بی۔ تو اے یک انچیں خیالات جو ما وتی رشتہ انت، اگر اے خیالات بیاری گڑا الما اے سوچ بیاری گڑا الما مئے رشتہ الما دیما روتی۔ اور مئے سیر و آروس انچو ارزان، انچو آسان با، انچو آسان با، انچو ارزان با کہ مطلب انچو آسان با کہ جو مئے گوستگی جو مردماں سیر کتا، پہلا مردماں، اچھا، پہلا ما وتی ماتے اگر ماتا را ہمیشہ جست کتا، اماں تئی سیر چون بوتا؟ تو منی ماتا الگ یک رسومات گوشتگا منی ماں، مطلب آ ٹیما مئے مات گوشی جب ما کسان بوتگی تو مئے کماشانا دار لپسٹک بیتا۔ یعنی کہ یک لپسٹک بیتا، آئی سرا سورے کلر جنگی بیتا اور سورے کلر لنٹانا جنگی بیتا اور آ ٹیما بانورا را باقاعدہ سرگوپ بیتا، نی سرگوپ نی، نی بیوٹیشنی بھائی۔ پیسرا سرگوپ بیتگا، ما بھی کسان بیتگے تو ما دیتا بانورے کرا یک پیرے کماشی جنینی نشتہ بیتا اور آ بانورے خاصیت ہمشی کہ بانورے ماتا بھی بانورا نیتا۔ یک کماشی جنینی جو اشی واسطہ درمان جوڑ کتگی، بانورے چہرہ سرا، دستانی سرا، پادانی سرا درمان مشتگی، پدا آئی ءَ را پردہ ءِ توکا ایر کتگی۔ اے سجی ذمہ داری یک کماشانی بیتا۔ اور اے جو کماش بیتگا مئے، اے کماش ءِ اے ذمہ داری ہم بیتا کہ بانور ءَ را کس مچاری، ہم بانور ءَ را آئی مات، آئی دزوار، آئی کسے، آئی شکل ءَ مچاری۔ یعنی کہ بانور ءِ شکل چیر دیگ یک رسمے جوڑ بیتا مئے توکا۔ آہا ہا، چنے خوبصورتی رسمے۔ نی گار اللہ۔ نی ما جیسے کہ من نی گو بیوٹیشنی بھائی، بانور روگی بیوٹی پارلرا، بانور بیوٹی پارلرا مساج کنائینگی، فیشل کنائینگی، فلان کنائینگی، بلے یاد بدارے، جو پیسرے بانور جو جلاں چی درتکگاں، جو سیرے فرسٹ روچا جو یعنی شکل توکا یک رونقی اتکا، حالانکہ میک اپ کنوکی میک اپ ایکسپرٹ نہ بیتگاں، عامیں جنینا شتا میک اپ کتا، بلش اون جتا، کمو فاؤنڈیشن جتا، لیکن آ بانورے شکل توکا جو یک خوبصورتی درتکا، آ جتائے نی بیتا۔ چیا کہ ظاہر ہے، بری ہفتگی تک جلے توکا نشتا، ہفتگی آئی روچانی تا، ہفتگی آئی دیمے یک شری یک جڑی بوٹیانی ما آئی دیمے جو استی مساج کنگ بیتا اور ہفتگی تک آئی ملکہ ڈولا، رانی ڈولا سمبینگ بیتا۔ یک رواج جو بلوچانی اتکا باز، اے رواج، اے دود انچیں خوبصورتی دودی بیتا کہ منا کسانی انچی باز دوست بیتا۔ نی جلے ٹائمنگ کم کتگے، ظاہر ہے بری ایک مردم کرا وقت نی، سیرے روچ، سہ روچ کتگے۔ اچھا، پیسرا انچو بیتا کہ من گو کہ مئے جو بانور، مئے ماتا گوشتا بانور یک سیر، مئے ماتے زمانگا یا آیانی ماتے زمانگا، بانور کلی یک سیر موگے، یک لپسٹک جتگے، میک اپ زیادہ رواج بالکل نہ بیتا۔ اور آ ٹیم ءَ بیشی بانور انچو مردم گوشاں کہ بانور چہرہ انچو رونق بیتا، پرچا کہ آ ٹیم جنینا میک اپ نہ کتا، عام جنینا میک اپ نہ کتا، ٹریڈنگ نہ کنائینتگے، فیشل نہ کنائینتگے، عام زندگی گوازینتگے جب تک آیانی سیر بیتا۔ سیر روچا اچانک آیانی چہرہ جو استے، چہرہ ڈیفرنٹ بیتا، پرچا کہ چہرہ توکا لپسٹک لگتا بیتا، میک اپ کتگے۔ تو آئی چی رندا مئے ماتے جنریشن، آ بھی انچوشی جب ما، مئے دوری انی، مئے دورا تو جنینے اور جنکے بالکل پتہ نہ چلی، مرچاں ہر چیزی فیشن ہے تو کئی، مرچاں جنک بھی روگی بیوٹی پارلر، اما سجی کاروبار کنی جو جنین پہلا صرف جنین کتا۔ اچھا، پہلا بلوچان توکا عیب بیتا۔ جنکانی یک الگ رولز اور ریگولیشن بیتگاں، بھئی جنکانی شکل ءَ را الگ بیگ لوٹی، جنینانی شکل ءَ را الگ بیگ لوٹی۔ باقاعدہ شکلاں چی ما پجا آورتا کہ اے سیر کتگیں، اے سیر کتگیں نہیں۔ بلے مرچی باندا پتہ ہی نہ چلی، پرچا کہ ظاہر ہے ما ہمے وقت ما وتی دود و ربیدگاں چی کمو دیر ایں۔ اور دیمترا اے چیز روان بہ مئے دستاں چی یاد بداریں۔ یک وقتے بی کہ ما شنا یاد کریں، دیمترا چک و یاد بھی نہ کناں، پرچا کہ انی دورا اے چیز نہ بیتا۔ خیر، ما گوشگا اتاں بیوٹی پارلر ہے تو انی دورا چی بی؟ بھئی کوئی سرگپ نیستی، سرگپ نام و نشان نیستی، بیوٹی پارلر ہی، برو بیوٹی پارلر 4 گھنٹہ توکا فیشل بکننے، دیما شری سرا چی بکننے اور یک بھاری میک اپ بکننے اور بیوٹی پارلر ریٹ، او ہو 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 ہو۔ 80,000، 40,000، مطلب 40,000، من کدی کدی سوچاں 40,000 صرف من وتی دیما میک اپ و فاؤنڈیشن بجناں، چی من سے نقصان ہی ہوتا رہتا ہے۔ لیکن خیر، اے یک خوبصورتی، یک رسمی جو جوڑ بیتا اور جنک خوش بی شی چکا، چلو یک روچے خوشی اللہ پاک بکا کہ بالکل خوش بی۔ اے ما سیرے وشیاں گوں اور مئے سیرے مرچی باندا جو مئے سیرے توکا فضولیت یکے اتکا ما ہمائی بارتا گپا ایں۔ تو گورے چاروکا ادا کائیں بانورے گد پچ۔ وقتی یک زمانگے بیتگ کہ بانورے گد پچ مشین ءِ کامے دوچ بیتگ، زیادہ مہنگا نہ بیتگ، پرچا کہ گوشگ بیتگ کہ بانور یکے روچ ءَ گد ءَ گورا کا، آئی ءِ رند گد ءَ جست بھی نہ کا۔ تو آ روچ ءِ مطابق گد پچ دوچائینگ بیتگ کہ اے سیر ءِ پہلا روچ ءِ گدانی سر زیادہ خرچہ ورگ، پرچا کہ اے گد کہ تو سور کلر ءَ پدا سیر روچے گی، پدا اے پدا بانور جو استی گورا بعض اوقات مردماں گفٹ سمجھتگا ایر کتگ، یک یادگاری سمجھتا ایر کتگ، ایشرا باقاعدہ خاص ایر کتا، ایشرا الگ یک جگہ داتا وتی کباٹ کتا۔ تو مرچی باندا ہمے گد، اے گدانی ریٹ باز مزنیں، مطلب جنک کارا اگر سیر کنگی گو جنک کارا مہنگا ہیں چی مہنگا ہی سوٹ ہی وتی واسطہ دوچائینگی، ہما سوٹ کہ صرف یک دو روچے واسطہ کار کیتی۔ اے یک مزنیں خرچہ بی۔ بلے اے بی خیر، مرچی باندا جنکانی وشی، اللہ پاک وش بکنتے، اللہ پاک انگا گیشتر چی گیشتر بدنتے۔ بلے من گوشاں کہ ہمکر چیز کہ ہمکر شما سادگی سرا اور ہمکر وشی چکا چے کہ مئے وتی رسمانی توکا سادگی توکا خوشی مانی، یک سکونی مانی، یک تسکینی مانی۔ دوئیں فیملی ہے زیادہ خرچہ نہ بی کہ بھئی سیر کن گیا، چیز کن گیا، ناچ گانا بکنے، جو ناچ گانا یعنی کہ جو رسم و رواج ہے، جو وشی یک ڈول ڈھمکا اے رسم و رواج ہی ہما بکنے، بلے خرچہ کم۔ ایشی چی ابید انی ایک، اچھا پیسر چون انی بیتا کہ مئے جو کماش بیتگاں، آیانا انی لیس داتا، انی بھی ما بلوچستان ءَ بروی، بلوچستان ءِ توکا اے رواج انگت ءَ کستے کہ انی لیس دیگ بی۔ مطلب لیس دات کہ انی یعنی کسانی کسانی ٹکی جو استی گفٹ دیگ بی سجیں مہمانانا۔ اے پیسرا بیتا، پیسرا انچو بیتا کہ کماش جو استی، جلے روچا کماش جو استی نشتگا بیتگاں۔ اور انی انی جوڑ کتگے، انی لیس داتگے۔ پدا کہ شپ بیتا انی تو سجینانا کسانی کسانی شاپر توکا کسانی کسانی تیری توکا انی پیک کتگے سجینانا داتگے۔ تو اے خوبصورتی گارے، اللہ من چے بگشاں کہ مئے چے چے، مئے دودانی توکا چے چے خوبصورتی گارے، چے چے وشی گارے۔ ما وتی کسانی اگاں ما سیرے آروسے کہ من یاد ایں، من انگت تک یک سیرے من دماغ باز دھندلا ایں، بلے من یاد ایں کہ مئے کماش نشتگا روچے، مطلب زی جل بیتا سمجھو، مثال کے طور پہ زی جل بیتا بانور، ما کسان بیتی ظاہر ہے بانور یک پرنسس ہے، کسانی چکے واسطہ بانور یک ملکہ، یک پرنسس ہے، اور خاص کر ہم بانوری جو گوار عزت نہ دیاں، آئی سیرے جلا جیسی نہیں ہے، یہ الگ یک ریسپیکٹ ہی بھی۔ تو منا یہ یک کسانی چیزے دھندلا دھندلا یاد ایں کہ یکی سیرا ما کسانی چکے تھی، ما نشتگے تھی، آ جلے توکا یا بارے منی کزنے سیرا، بارے کئی سیرا۔ کماشی جنین نشتگے تا، مئے مزنی مزنی جو پیری جنین بائی نشتگے تا، یہ چیزے چوپگا تا اور گانے جنگا تا، وتی رسم، یک بلوچی گانے ایشانی زباناں چی درائے گیا۔ اور منا انگت تک سین یاد ایں، آ روچ یاد ایں، آ روچ روژنائی یاد ایں کہ من نشتگی تھی اور من چارگے کہ چے کنگا، یک جنین نشتہ انی مطلب مرچی انی شپیں تو نشتہ صبح انی لیس دگے، دومی جنین چیزے چوپگے، بارے درمان چوپگے، بارے، بلے اے سجینانی بانورے گما ضرور یک سروکاری استا، لیکن ما نشتگی ما یہ رسمہ چارگی، آ رسم نی گارا۔ مئے سیرانی توکا مئے کماش گارا۔ ما سیرانی توکا وتی کماشانا گوشی، تو برو کنڈا نند ما، تئی گما کار نبی، تو مفتا وتا ہچو بزگ کنے، تو برو وپس۔ بلے آ دور توکا کماشانا بچا ننداری۔ آ کماشا گانے، منی یقین کا جانے پوسٹ پاد کائیا۔ جب ما اے سوچا کہ مئے گوستگی دور چو خوبصورتی دورے بیتا، مئے دود انت توکا چکا وشی مانی۔ بلے مرچی باندا ما بچاری مئے دودانی وشی ما وت گار کتگا۔ تو خیر ما گوتی کماشانی ناما بگری، تو آ دور توکا سیر و آروس مستری مئے کماش بیتگاں۔ مئے جنکانی بالکل یک روٹینے بیتا، یک وشی بیتا، بلے مئے کماشانی یک باز بلے عہدہ بیتا سیرانی توکا۔ اے سجی رسومات مئے کماشانا پورا کتگاں۔ پدا اے کماشانا باقاعدہ خاصیں جگہے داتگے۔ اے کماشاں گانا جتا، وشی کتا، مستی کتا، فرینڈز، یک فرینڈشپ بیتا کسانی و کماشانی۔ مرچی باندا اگاں بچارے مئے کسانیانا گپ طریقہ نی کماشانی۔ اگر اے کماشے بچ نشتہ باقاعدہ آئی لگت دیا رواں، آئی را سائیڈا نہ کناں، آئی واسطہ جگہ نیستی۔ کماش سیرے توکا کایاں ہی انا۔ مئے پیریں وتی دعائیں سیرے توکا شامل ہی نہ کناں، پرچا کہ آنا گوشگ بی کہ انی تی عمر نی، تو برو وپس، تو برو، تو چے کنے، تو دم برتگے، تو بیمارے، تو فلانے۔ تو اے جو ایک مزنیں مزنیں نقصان ہے۔ دیمروی جو ما کنگے، ما دیمروی، ما ہمیشہ گوشاں کہ دیمروی انسان ہمے کہ انسان وتی حقیقت توکا، وتی ذات ہرچ کمی گیشیاں چی دیمروی بکن، وترا بدل مکن۔ بلے ما کہ دود ربیدگ بدل کتگا گلی چاروکاں، ما کہ وتی سجین ذمہ داری نوکیں آیوکانی دستا داتا و نوکیں آیوکانی خبر نیستی۔ مرچی باندا جو استے سیرے روچا لوگ مستر چکاں، کسانی کسانی چکاں، اور چک انچو اگریسو ہو، یعنی کہ جو سیرے یک خوشی ہے، ما گوشے نا پیسرا ڈانس چکتگے، گانا جتگے، وشی کتگے، وا اے چک سجنا جو غصہ توکا یا۔ انی اگر جوڑ کنگا یا، اگر انی رسم بیگی بھی غصہ توکا، یک دومی را دعوا کنگا توارے ہم۔ اگر یک جلے رسمی ہے تو برز چیز یک دومی را شامات جنگے، باقاعدہ مخاطب کنگا یا، منی چیز غور باز کنا۔ پرچا کہ اے چیز منی زندگی یک حصہ جوڑ بیتا۔ من یک فیلڈی توکا یا۔ اور منی ہمیشہ، من انگا بھی پرانی وہد باز دوست بی۔ پرانی جو ما کدی کدی پکچرا چارا، وتی پت ماتانی جو آئینی جوانی بیتگا، آئینی جوانی توکا مئے میتگ بیتا، مئے میتگ یک گیدرنگ بیتا۔ انگا تک منی دماغ گوشی کہ کاش ما آ زمانگا پیداک بیتی نا، من آ زمانگے وشی باز ہوتی۔ پکچر جیسے منی واسطہ جانداری چیزا۔ من شمارا یک کسانیں گپے گوشاں کہ دود و ربیدگ جو، ما دود و ربیدگ ظاہر ہے بلے گپے، سیر و آروس گپے، بلے دود و ربیدگ ختم بیگ یک سجنا چہ مزنی وجہ چہ من اشکتگا کہ مئے کماش، مئے میتگ بچا یک بلائیں رائیں، بلائیں چیزے۔ اے صرف یک سوشل ایکسپیریمنٹ ما کسانیں نکو و ما پاس بیتا۔ تو مئے میتگ راہ کسانی، مئے لوگ دپا کسانی جاہی پچی۔ تو ما اشکتا بیتا کہ مئے مات وقتا، جب مئے مات جوان بیتا، ظاہری بری مات وقتا، سجین جنین ادا بچا اشانا چیزے پچ کتا نشتگاں دیوان کتگا۔ بلے جب ما مزن بیتیں دیوان خلاص، ہرچی وتی وتی لوگ دپا نشتا بیتا، انی وقت وتی لوگ دپا بھی ننندی۔ تو من یک روچے چی کو، من زو مئے لین مرتاں اور اے تو لوڈ شیڈنگ تو مرچی باندا باز بیگے اور مئے کسانی انچی لوڈ شیڈنگ ہستے۔ تو لین مرتگے تا من چی کو یک سوشل ایکسپیریمنٹ یک کسانی نی من کو کہ من تگرد آورت اور من بچا آ تگرد پچ کو من اشتا۔ من اشتا اور لاتی چک نوں وتی کشا ننداری۔ ہرچی اچی مالکا تو ادا کندتی۔ ہرچی دومی ماسی اچی مالکا تو ادا کندتی۔ سیمی نشت منی کشا۔ سیمی ار چارتی، چارمی نشت، چارمی ار چارتی، پنچمی نشت، انچو انچو اے تگرد پر بیت مردمان چی اور منا سکون ملے۔ من پدا اشانا گو، من گو شما معلوم ہے من چیئے پچ کتا؟ تاکہ میں کوانی وقت پدا میں دستا بیت۔ انی بچا ما سجی ہورا نشتگی گپ و تران کنگی، ما ہما جنین جو کدی ما یک دومی شکل نہ چاری لوگے دپا نہ روی۔ دومی روچ ما پدا انچو کو، سیمی روچ ما پدا انچو کو، چارمی روچ خیر ما بالکل بھی نہ کو، چیئے کہ چارمی روچ ظاہری بری مصروفیات چیزاں مردم دم بری۔ لیکن من اے چیز چارے کہ یک گامے اگر ما چست بکنیں وتی دودانا پدا زندگ کنگے، الما دومی مردم الما آئی را فالو ضرور کن، پرچا کہ انی زمانگ سے فالوورز ہم تو ہرچی کنے مردم چاری ہما کن۔ جتائی چیزاں چی بہتری کہ ہما چیزاں خوبصورت طریقہ چی پیش بداری جو مئے وتی چیزاں، جو مئے وتی دودا، جو مئے وتی رسم و رواجاں، جو مئے وتی وشرنگی و خوبصورتی۔ گلی چاروکاں یاد بداریں، مئے قوم باز خوبصورتی قوم ہے۔ مئے قوم دود و ربیدگ باز خوبصورتی دود و ربیدگ۔ مئے وتی یک وشی، بلوچ قوم یک وتی وشی، بلوچ قوم وتی یک پرسنالٹی، بلوچ، من گوشاں نا ہمیشہ دود گد و پچاں چی نہ تی، من بلوچی گد گورا کو، من بلوچی زبان گپ کو، منی واسطہ فخر ابر نہیں۔ من چاہے کجام ہم گد پچ گورا بکنیں، کجام ہم زبان گپ بکنیں، بلے منی فطرت توکا بلوچیت الما بی۔ فطرت توکا بلوچیت باز کانی من مرچی من بیچاری باز کسانی توکا استی، باز کسانی توکا نیستی، باز کس وتی دودانی ما انگت زندگا، بازیں مردین خاص کر مئے بلوچ قومانی بازیں ہست مند مردین خاص کر اے چیزانی خیال کناں کہ مئے کوئی بھی ایکٹ انچی مئے معاشرہ توکا، مئے چاگرد توکا یہ غلطی امپیکٹی میتی، یہ غلطی چیزی میتی، یہ مئے چاگرد توکا غلطی رسمی ودی مبی۔ اے باز کس خیال ءَ ایر کناں، بلے اے باز کس انی باز کم و کس منتگاں۔ پرچا کہ یوتھ انا نوکیں آیوک انا وتی سیر و آروسانی واسطہ یک بلیں فنکشنے لوٹی، بلائیں چیزے لوٹی، پرچا کہ الگ الگ جتا جتائیں مردم توار کنگ بی، جتا جتائیں سنگت توار کنگ بی، سنگتانی ما بے شک مارا شو آف کنگی کہ بھائی ما وتی سیر ءَ را چوش، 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 چوش بوتا۔ بلے کہ من یک دزگواری سیرا، بٹ دزگواری سیرا صوبہ الگ یک سیٹے لگتا، سیٹ مطلب ہمشی کہ یک محفلے جوڑ بیت، یک محفلے بیتا تو صوبہ محفلے جو سیٹ الگیں، شپا پدا الگیں، دومی روچ الگیں۔ تو وتی دزگوارا گو تو اکر وتی خرچہ کنن کہ وتی سالونکے، تو یہ سالونکے خرچہ، یہ پیسہ وتی اکاؤنٹ مان بکنن انتی نا ظالم۔ مطلب، کم از کم 3-4 لکھ روپی تو خرچہ بیتا، یہ سیٹ میٹانی واسطہ، یہ خرچہ واسطہ۔ تو من گو کہ اے جو زر اتاں، اے تو تی اکاؤنٹ توکا مان بکتی نے، تئی واسطہ فائدہ مند۔ گوشی نا بابا، من بلے خاندانی، مئے خاندان باز پشتا برکاں۔ اگر من کسانی چیزی بھی ردی بکے تو مئے خاندان باقاعدہ گوشی ایشی وتی سیرا چوش نہ کو۔ من گو تو گوشی خاندان، اچھا یہ خبرے کہ مردم ہمیشہ مئے سکیانا ہلاس کنگے واسطہ نہ تی۔ مردم خوشاں۔ اگر ما کموکا نہ بھی خوشیں، مردم خوشاں۔ ما زیادہ ہی توکا خوشیں، مردم خوشاں۔ منا نہ لگی کہ اگر ما چیزے خرابی ایر بکنیں، یہ چیزے ردی بکنیں، مردم مطلب مارا ابر دیاں۔ سچی منا یہ چیز نہ لگی۔ ما ہر چیز خوشی، مردم الما مئے ما خوشاں۔ تو بہتر کہ یہ چیزاں ما برجا بداریں اور یہ چیزاں ما خیال ایر بکنیں، خاص کر کہ مئے جو دود و ربیدگا، مئے جو رسم و رواجا، اشانا ما زندگ بکنیں۔ گلیں چاروکاں، ویسے سیر و آروس گپا یا، لیکن ما ہمیشہ ما کدی کدی وتی لیکچر بھی شمارا دیا، ہمیں ہمراہ ما وتی لیکچر دی، ایکچولی من جو سوچ، منی جو خیالات آیا ما الما درشان کنا۔ اے خیالات اے نہیں کہ من صرف شمارا گوش گیا، ایشانا ما فالو ہم کنا، ایشانا من، ایشانا وت ہم برجا ایر کنا، وتی پرسنل، مطلب منا گوشی نا، اگر اے خرابی گندگے تو ایر دستگ مروک، پدا یہ زبانگ مروک، پدا وتی دلا اے بسوچ کہ آ خرابی چیزے۔ تو من وتی دلا اے سوچا کہ اے جو مئے رسم و رواج بدل کنوکی چیزاں، اے خرابی چیزاں، اور اے چیزاں من وتی حد تک آئیگا نیلا۔ خاص کر وتی لوگ چکانا ہم، وتی لوگ جنینانا ہمیں صلاح دیاں کہ سیر توکا زیادہ ڈیمانڈ ایر مکنتا۔ سیر و آروس انچو آسانی چہ کبھی بھی کہ مئے جنک جو استی آ لوگا بروت یا راج بکن بھئی آئیے۔ اگر شمارا گفٹ دے کہ جنک اکاؤنٹ پیسہ مان بکن تو مرچی باندا ہر چیزی ضروری ہے۔ شرے باندا ضرورت ہے، یہ چیزی کاری کہتے۔ ایشی انچی ابے نی وشی ء جکا کائیں۔ اچھا، الگ یک رنگ و صورت سیر آروس ء اگر بچار انی شپ۔ انی مرچی مطلب اگر ما بچاری خاص کر جمعہ روچا جل کنتی، اور جمعہ روچا اگر جلے گڑا جمعرات روچا انی شپ بی۔ انی شپا بھائی سجی نو شتگاں، کدی پالرا، کدی مردم، اج خاص کر ادا ہما مردمانی فائدہ بی جو میتگے توکا انی زانا۔ اور میتگ والا جنکانی نقصان ہمیں ابرا بی کہ ای میتگ والا جنکانا زر نہ دیاں۔ اے چیزا ما باز خلافاں، شما ہمے چیزا بیوٹی پارلر روے، شما 700، 200 روپی، 300 روپی، مرچا 500 روپی یک دستے گرگایاں شما دے۔ لیکن میتگی جنک ہمودا سجیں شمے چکانی دستا، شمے مسترانی دستا انی کنگی آیانا۔ ہمودا انچیں متاثر مہ بے، متاثر بے وتی کوہنیں دور انچیں جو دور شما دیتا، جو دور شما مات پتا دیتا، آ دور زندگ بکنے اور دیما روان بکنے تا، تاکہ مئے آیوکیں مردمانی واسطہ، مئے آیوکیں جنک بچکانی واسطہ سیر و آروس آسان انچیں آسان تر بی۔ ہمشی گما منا بزاں مہلکہ بلوچ ءَ را بدیتا اجازت، پرچا کہ وہد خلاص بیتا و منی ہبر و باز آں۔ منا بزاں مہلکہ بلوچ ءَ را اجازت، آخری ءَ فمبل بیتا۔ وتی خیال ءَ ایر بکنے، وتی مات پتے خیال ءَ الما ایر بکنے تا۔ منی نیمگا چی الم یارے۔